سرخط مهمترین خبرها: پرزیدنت دستور داد که سنجش صاحبکاران در تاجیکستان موقتا منع شود. بلیط خریدیم اما پرواز نیست. تقدیر مسافران شرکت سیبر از تاجیکستان چی می شود؟ و افزایش پول مهاجران در سال گذشته. درود بیننده عزیز، با تازه ترین خبرهای تاجیکستان و جهان در خدمت شما هستیم. امروز 17 مارس است. در تاجیکستان برای تقریبا یک سال آینده همگونه تفتیش صاحبکاران منع شد. امامعلی رحمان رئیس جمهوری تاجیکستان روز 16 مارس فرمان داد که صاحبکاران تا 1 ژانویه سال 2023 از همه نوع سنجش ها آزاد باشند. هدف از این تصمیم دستگیری صاحبکاران و فراهم آوردن شرایط مساعد برای جلب سرمایه، تشکیل جایهای کاری و کم نمودن سنجش ها گفته شده است. در فرمان همچنین آمده است که تا 1 ماه نزدیک این دستور به اجرا می درآید. اعلان مراتوری برای تفتیش صاحبکاران تاجیک در حالی است که کارشناسان گفتند که حکومت تاجیکستان در مقابل بحرانی که بر پایه جنگ روسیه و اوکراین آغاز یافته احتمال شدت می‌گیرد، هیچ برنامه ضد بحرانی ندارد. چون این برنامه‌ها در چند از کشورهای پساشوروی از جمله کشورهای آسیای مرکزی راه اندازی شده‌اند. انتظار می‌رود این جنگ به سبب کاهش رشد اقتصادی روسیه و هم کم شدن پول مهاجران گردد. ده‌ها مسافر شرکت سیبر یا S7 از تاجیکستان از وضع پیش آمده نگرانی دارند. آنها میگویند هفته‌ها پیش از این شرکت برای سفر به روسیه بلیط خریدند، ولی با سبب قطع شدن پروازهای شرکت سیبر حالا در نیمه راه ماندند. این شرکت روسیه روز 5 مارس خبر داد که پروازهای خود را به خارج از جمله تاجیکستان موقتا منع می‌کند. سبب این کار تحریم‌های جاری شده غرب علیه روسیه به خاطر حمله به اوکراین میباشد. شرکت سیبر هفته از تاجیکستان به شهرهای روسیه قریب 20 پرواز انجام میداد و مشتری زیاد داشت. بعضی مسافران میگویند که برای ماه‌های مارس، اپریل و حتی می از این شرکت بلیط خریدند اما پروازشان نامعلوم است. در یک وقت به گفته مسافران در نقطه‌های بلیط فروشی شرکت پول بلیط‌ها را هم بازپس نمی‌دهند تا آنها از طریق دیگر شرکت‌های هواپیمایی خود را به روسیه برسانند. مسئولین نمایندگی شرکت سیبر پیشتر به رادیوی آزادی گفتند تلاش دارند با پروازهای علاهده مسافران را به روسیه برند، اما سنه این پروازها معلوم نیست. در نمایندگی شرکت سیبر تصدیق کردند که با سبب زیاد بودن تعداد مسافران در پرداخت یکباره پول همه آنها فعلا مشکلی پیش آمده است. مسئولین آژانس اویاسیون شهروندی تاجیکستان میگویند که از وضع پیش آمده آگاهند و برای حل مشکل با مسئولان نمایندگی شرکت سیبر کاربری دارند. با ادامه جنگ روسیه در اوکراین، بحث درباره این مناقشه در میان کاربران گوشه‌های تاجیکی شبکه‌های اجتماعی اوج می‌گیرد. بعضی میگویند روسیه کاری درست کرد که به اوکراین حمله کرد، چون در آنجا گویا به ضد ملت‌گرایان و فاشیستان مبارزه می‌برد. تعداد طرفداران این جنگ هم کم نیست، اما آنها هم کم نیستند که به شدت عملکرد روسیه را محکوم می‌کنند. همکاری ما خیرامان بخازاده با انیسه صابری کارگردان حالا مقیم لندن صحبت کرد و پاره از آن را همراه می‌بینیم. در تاجیکستان پرسش‌های افکاری عموم درباره جنگ روسیه در اوکراین برپا نشدند، ولی از شبکه‌های اجتماعی دیده می‌شود که شمار آنهایی که کاری مسکو را درست می‌نامند کم نیست. سببش در چه است به نظر شما؟ С чем вы это связываете? من هم متاسفانه می‌بینم که نظرهای مثبت درباره تجاوز روسیه در اوکراین کم نیست. این را دیگرگونه هم گفته نمی‌شود. به نظر من سببش این است که در تاجیکستان مثل دیگر جمهوری‌های سابق شوروی نظر مثبت مردم به خشونت زیاد است. این چیز متاسفانه پیش از همه به آن وابسته است که در این قلمرو دور و دراز موضوع پیروزی بر دشمن، یعنی موضوع دشمنی بیرونه تلقین می شد. تبلیغات روسیه که از تلویزیون‌های آن نشر می شود خیلی زیاد است. در تاجیکستان این پایگاه ها گویا به تنها منبع اطلاع درباره حوادث بین المللی تبدیل شده‌اند. شهروندان ما عملاً منبع‌های دیگر اطلاع رسانی را نمی‌دانند. این چیز سالیانی دراز کار کرد و حالا ما حاصلش را می‌بینیم.
шумо гӯё нафаре шудед ки муқобили маҷро шино мекунед ва ҳам ҳадафи ҳамлаҳои таҳқиромез ҳам қарор гирифтед. Да, к сожалению, любая точка зрения, бале, бисёри онҳое ки назари дигар доранду ин назарашонро баён мекунанд ва ҳамовози таблиғоти Русия нестанд, ҳамчун осебдидаи таъсири ғарб арзёбӣ мешаванд. онҳоро дар андешаҳои рӯ ба ғарб айбдор мекунанд. маро бисёр вақт фурӯхташудаи ғарб меноманд. вале ба назари ман ин аз он сабаб аст ки чунин гуфтан хеле осон аст. назар ба он ки интернетро рӯшан кардан андешаҳои дигарро бубинанд. асосан шаҳрвандони мо ба ҳайси забони хориҷӣ танҳо русиро медонанд ва ҳамин гуна ҳама иттилоое ки дарёфт мекунанд тавассути пойгоҳҳои русӣ қабул мешавад. азбаски дар Русия давоми солиёни зиёд истилоҳи агенти хориҷӣ истифода мешуд, ин чиз дар зеҳни шаҳрвандони Тоҷикистон ҳам нишаст ва чунин фикр кардан назар ба он ки дар бораи вуҷуди андешаҳои алтернативӣ фикр кунанд осонтар аст. بیننده عزیز، صحبت مفصل با انیسه صابری به زودی در وبسایت رادیوی آزادی و صفحه ما در فیسبوک، اینستاگرام و همین کانال آزادی ویدیو نشر می شود. مهاجران تاجیک در سال گذشته طریق نظام‌های انتقالی از روسیه به تاجیکستان قریب 1.8 میلیارد دلار فرستادند. طبق حساب‌های بانک مرکزی روسیه، مبلغ فرستاده مهاجران نظر به سال 2020 54 میلیون دلار یا 3.1% زیادتر است. تاجیکستان یکی از کشورهای وابسته به پول مهاجران است. خبرگزاری آزیا پلوس نوشته است که مبلغ‌های انتقالی در سال 2021 20.5% مجموع محصولات داخلی تاجیکستان را تشکیل می‌دهند. طبق حساب‌های سازمان‌های مالی جهانی، از 4 خانواده در تاجیکستان یکی از حساب پول مهاجران روز می‌گذرانند. کمیته وزیران شورای اروپا روسیه را از این سازمان اخراج کرد. پیشتر اسامبله پارلمانی شورای اروپا توصیه داده بود که روسیه از شورای اروپا اخراج شود. بجز این شروع از 16 مارس روسیه دیگر عضو کنونسیون اروپایی حقوق انسان نیست. اکنون دادگاه‌های روسیه وظیفه‌دار نیستند که از صادر کردن حکم قتل خودداری ورزند. شورای اروپا به دلیل حمله روسیه به اوکراین عضویت مسکو را آخر ماه فوریه در این سازمان باز داشته بود. روسیه 15 مارس شورا را خبردار کرد که از سازمان خارج می شود. روسیه سال 1996 عضو شورای اروپا شده بود و اولین کشور است که از این سازمان اخراج می شود. بخش یک روز تاریخ را همکارم خیرامان بقازاده تقدیمتان می کند که مهمترین تحولات تاریخی در روز 17 مارس را فرا می گیرد. 17 марти соли 1991 аввалин бор дар таърихи иттиҳоди шӯравӣ референдум ё ҳамапурсие доир шуд ки шаҳрвандон ба як савол дар бораи ҳифзи ин давлат дар шакли федератсияи нави ҷумҳуриҳои баробар ҳуқуқ посух доданд. ҳамапурсӣ аз 15 ҷумҳурӣ дар 9 тоаш барпо шуд ва дар тоҷикистону туркманистон сокинон бо беш аз 96% овозҳо ба ҷонибдории ҳифзи СССР овоз доданд. декабри соли 1991 иттиҳоди шӯравӣ аз байн рафт ва ҷои онро созмони кишварҳои муштаракулманофеъ гирифт ки Русия дар он нақши аввалро мебозад. 17 марти соли 2003 президенти Тоҷикистон Эмомалӣ Раҳмон зимни сафараш ба шаҳри Киотои Ҷопон дар ҷараёни форуми умумии ҷаҳонии об бо ташаббуси эълони 10-соли байналмилалии оби тоза суханронӣ кард. ин ташаббус дастгирӣ ёфт ва Созмони Милали Муттаҳид аз соли 2005 то 2015 ба хотири боло бурдани огаҳӣ аз хатарҳои камбуди об дар сайёра 10-солаи оби тозаро барпо кард. Тоҷикистон дар саргаҳи захираҳои оби Осиёи марказӣ ҷойгир аст, вале камбуди оби ошомиданӣ аз чолишҳои ҷиддии ин кишвар боқӣ мемонад. 17 марти соли 2017 дар 84-солагӣ нависанда ва мунаққиди адабӣ Атахон Сайфуллоев даргузашт. Адабиётшинос ва доктори илмҳои филологӣ дар соли 2014 барои китоби Уфуқҳои нави наср барандаи ҷоизаи рӯдакӣ шуд. ӯ дар мақомҳои мудири шӯъбаи нақд ва адабиётшиносии иттифоқи нависандагон, сармуҳаррири энциклопедияи советии тоҷик ва раиси кумитаи телевизиону радио кор кардааст. قرب روبل روسی در برابر اسعار ملی سامانه امروز باز هم بالا رفته است.
صبح 17 مارس در بانک‌های تجارتی تاجیکستان 1000 روبل روسی را به 135 سامانی عوض می‌کردند. دیروز 1000 روبل به 118 سامانی برابر بود. البته هر ساعت ممکن است این قرب پست و بلند شود. قرب دلار همچنان به تغییر بوده. 100 دلار در بانک‌ها به 1304 سامانی عوض کرده می‌شود. بیننده عزیز، تشکر که تا آخر برنامه ما را همراهی کردید. برایتان روزی باورار خواهانم.